عن عبداللہ بن زید رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم إنها لرؤيا حق إن شاء الله فقم مع بلال فألق عليه ما رأيت فليؤذن به فإنه أندى صوتا منك. قال فقمت مع بلال فجعلت ألقيه عليه ويؤذن به. قال فسمع ذلك عمر بن الخطاب وهو في بيته فخرج يجر رداءه يقول والذي بعثك بالحق لقد رأيت مثل الذي أري. قال فقال رسول الله صلى الله عليه وسلم فلله الحمد. امام احمد رحمۃ اللہ تعالی علیہ د مسند حدیث 16/478 داغی اخیری حصہ مالستلی دا پا یو خاص مناسبت سرخ خاص مناسبت تارے چنن منگ دا کم درود نا بحث کو ناغیتا صلاة تنجینا ویخ درود تنجینا اور داغے پبارکے پدی کتاب کی لکھی دی چدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلان کی تا پخوب کے دا درود خود لو دفاع کہانی حوالے سرے لکھی دی نزہت المجالس یو کتاب دے دا اصل تفصیل التکی لکھ رہے لیکن دا دے ٹول قصے سسند بنیاد چپائے باندے یو شے ثابتی کی اغنشتہ محض دا خوب یو خبر دا چی یو سڑے وی زمونگا کشتے تکلیف کے راغلا و دا شپے پا خوب کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماولید او ماتویل چدا صلاة تنجینا وایا او دمرا زلو وایا نو تاسو با نجات بیامو میں نو منگا آغا مرا زلووے اور نجات بیامونتو دا خو بظاہری او خوشکن قصے دا خلق پدی سزن باندے دیر لالچیانی او دا یقینی گنی چے او دا ٹک دا خو سوال دائے چے علمی طور دا یو حدیث دا ثابتولو دا پارا دا سند ضرورتی او دا غی سند اب اداسی چاگا ویخو کسانو پا ویخ چاہتا ویلی پا خوب لیدلو باندے احادیث نہ ثابتی یعنی دا حدیث دا ثبوت تا پارا ضروری دادا چاگا دی منگا پیودا سے سند باندے بیان کو چاگا صحیوی او ویخو کسانو یو بلتا اگا حدیث اورولی پا خوب باندے نہ روایت ثابتی گی نہ پدی دین ثابتی گی حس پہ نہ ثابتی گی پدے چونکہ یو اشتباہ راضی خلق ہوتا چدا اذان خو ہم دا خوب پا بنیاد باندے دا دے تعین کلشے دے و چکلا تاسو آئے چھ خوب دلیل ندے نبیادا خوب کم چھ صحابہ کرام لی دلے ہو اور داغی پا بنیاد بانے اذان شوروش نبیادے بارے و سوائے دا سوال داغی مخکنے خبر نزیات احمقانہ دے دا پوئی خبر ندی دا محض یو بدعت تا دا جواز دا پارا گنجائش پیدا کر لی محدثین پدے متفق دی چھ دا شریعت سا حکم یا دا حدیث سا حکم دا نہ پا کشف ثابت دیشی نہ پا الہام ثابت دیشی اور نہ پا خوب ثابت دیشی دا کم کسانو خوب چی حجت دے ناغا صرف انبیاء علیہم السلام دی دا بل چا خوب حجت و دلیل نہ دیکھ
हाफिज़ इब्न क़य्यिम रहमतुल्लाह ताला अलैह मदारिजुस्सालिकीन की जल्द अव्वल की लिखी वरुयल अंबिया वहयुन, दा अंबिया किराम अलैहिमुस्सलाम खूब दा वही दागे वजह दारा च फ़इन्नहा मासूमतुम मिनश्शैतान, दा अंबिया वही द अंबिया खूब दार शैतान ना मासूमी बची। वहादा बेइत्तिफ़ाक़िल उम्मा, उम्मत पदे इत्तिफ़ाक़ दे कता तखकारी च इब्राहीम अलैहिस्सलाम खूब लिदल दे च तखपल ज़ोय अलाल का नागा खूब के दागा सक्का ज़िब व दरोग नौ पदे वजह आगा त खूब के वाही कड़े शेवा वागा अगेला अमली जामा और कड़े रख। इब्न क़य्यिम लिखी दे पसे जुमला वलिहादा अक़दमल खलीलो अला ज़ब्ह इब्निही इस्माईल अलैहिस्सलाम बिर्रुया, और दगा वजह च इस्माईल अलैहिस्सलाम खपल प्लार अलाल को वले अलालो पदे वजह अलालो च अगत खूब के वाही कड़ी शेवा ते तो रोया वही मनामी हुई दा वही मनामी दा कमच इब्राहीम अलैहिस्सलाम तकड़ शेर वामा रोया गैरहिम फ़तुअरज़ु अलल वही सरीह, दनोर खल्को खूबना दाव सरी वहबान पेश कोलिशी कुरान और हदीस के व तलाश कोलिश यो सड़ी खूब लीदल रे पाए कि आगा हर सू लीदल दा से दलील होना है गरीबाना तो यो धोखा लगे दे दा च रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाए ली च खूब द नबूवत दृश पेतमा या सलोरश पेतमा या फलान फलान दा से किस्म अबरख हाँ सलवेख्तम अबरख दा खल्क को खबरी दी हदीस च मुंग गुरु नाबल शांत देख पाए कि 70 अल्फाज मुश्तरक दा 40 अल्फाज पके मुश्तरक नूर मुख्तलिफ अल्फाज पे किश्ता, लेकिन दागे मकसूद दानरे दागे मकसूद दारे च द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जुन कलमुंग गुरु द पैगम्बर नागा दीर इश्काले दी और पदीर इश्काले के शशमा है शपक सलवी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम च कल नबी के द नागता लुम्बने शपक म्याश्ते सही खूबू नवरात लल और दे वजह नागा फरमायल चे खूब द नबूवत शपक सलवेख्तम अबरखरा खपल खूब याद और दे वजह ना मुहद्दिसीन दावी च द शपक सलवेख्तो दा कौल दा रिवायत ज़्यादा सह दे पा मुकाबला दाए कि पाए कि नूर नूर सदी तो देना खल को दा ख्याल कर रहे चेरा नन मुंग कम खूबू न विनो गंदे आगम द नबूवत हिसरख और दे वजह न टोल द नबूवत द इजरा कायल शु सूफिया होटोल कायल चलन कम सड़े खूब भी नहीं आके नबूवत राजी ब्या खातमुन नबीयीन च गज़ल है द कुरान और द हदीस में इसके तजाद पैदा की जालिमान द हदीस लगा मकसद न रहे दागे मकसद दारे चिमाता डुम्बने शपग म्याश्ते बा मुसलसल दास खूबू नरातल मिसल फलक सुबह चाबा दसपा सबा दस्पिन वाली बशांत सही दार चा खूब नया दे चदे के गए द पैगम्बर शपक सलवेख्तम अबर खरागलख दा टिकदे चे बाजी खूबना सही हुई अल्लाह पाए के सो बिशारतुना सीरी वर्कड़ी अगे तो मुबशरात वही बहदीस की खुपागे बाने से शरी हुक्म न मालूमेगी दाखो खजु यो दीन दे चमा खूब के लिए दे मोर मेवली दला माने कपड़े ओख देख नुसार अगब आलिम तो हुई नारती कपड़े खैरात का दाव से शरी हुक्म न दे दाखो महज दखपले खेटे द तनूर द गरमौल यो तरीक़ा दा कि बस सो खूब भी नहीं खैरात होगा दा जान लियो मुस्तकिल दुनिया दा नन चूंकि जमंग बहस दगा न दे जगह खानजू रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम और नूर अंबिया अलैहिस्सलाम खूबना दा वही
و د انبیاو نه علاوه د نورو خوبونه تعرض علی الوحی الصریح، دا به صریح وحی باندې صاف ستھرا وحی باندې پیش کولی شي. فین وافقت ہو که د هغې موافق خو ټیک ده، او که نه والا لم یعمل بها، او که د هغې خلافي په به عمل نشي کولی. بیا دم دا قسمه سوالات کړي دي په هغې باندې، او په هغې تقریبا 50 صفحې د هغې جوابات یې کړي دي. خو بارکې بنیاد د دې خبرې معلوم شو چې خوب د انبیاء کرام علیهم السلام دا وحی وي. دا یو خبره شو. دویمه خبره دا زده کول پکار دي چې رسول الله صلی الله علیه وسلم هغه ته به کله خپل تکلیف ملو شو نه به څه ویل، د هغه څه اذکار دي. صحیح بخاری کے بھی وہ تفصیلی حدیث ترے، امام ترمذی رحمہ اللہ حدیث پیش کرے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکلب آغتا تکلیف ملو شو سمسلب عورت ملو شوا. امام ترمذی کتاب الدعوات کے 3-5-2-4-35-24 نمبر حدیث دا سیدنا انس بن مالک فرمائی کان النبی صلی اللہ علیہ وسلم اذا کربہ امر قال یا حی یا قیوم برحمتک استغیثو. کله چې رسول الله صلی الله علیہ وسلم ته مشکل کار مخل راغی نو داغه دعا بداوا چې یا حی یا قیوم، دا وسیله ده او دا الله د صفات وسیله ده. قرآن و حدیث چې مونږ ګورو نو پای کې وسائل دو قسم دی. یو آگئی چې دا غی تعلق دا اللہ اسماء و صفات سره، دویم آگئی چې پائے کہ انسان سے اقرار کئی د خپل گناہ د خپل کمزورے یا سے نیک عملی اغا اللہ تا وسیلے کے پیش گئی. دا زوات و فضیل وسیلے قرآن و سنت کے اور سلف کے نوے، بلکہ دا درست دور پیداوار دے. محمد انور شاہ کشمیری رحمۃ اللہ تعالی علیہ خپلو تقریباً 2-3 کتابونو کی لکلی دی، بالخصوص فیض الباری کے چاگا وسیلہ کم چے متاخرین تسلیمی چی یو سڑے یی نا او داغا دا ذات پا وسیلہ بانے دعا کئی دا پا سلف کے نواخ مونگ دا خبر کافی دا. دا مزید دلیل ضرورت نشتا دے. یو شے چا سلف کی نشتا دے، صحابہ کرامو دعا چے بکولا دا چا جوندی دا دعا پا وسیلہ بکولا. یعنی جوندی کس لبلن لاغتا بے ما تا دعاو کا نا با دعاو کا. دا دا متقدمین وسیلہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانے کے صحابہ کرام زمانے کے دغا وسیلہ ہو. دارست و ذاتی وسیلے کے میں چی خلق پیش گئی. شان ورشاہ کشمیری رحمہ اللہ لکی دا سلف کے نوخ دا بدعی وسیلی دیخ. دے حدیث کیوں گورا دا پیغمبر ہر دعا چے گورے اگر دا اللہم نشوروئی رب نشوروئی ربنا نشوروئی طول قرآن گورے، یعنی دا حس نبی دعا با دا دینا خالی نہیں، دا مسنون ہم دا کریخ. دا محض طفل تسلی دا ازان لتسلی ورکول دی و بدعات و تلار کلاول لی چا دام جائز دی دام جائز دی. دا جواز آدم جواز دا پارا بنیادی چی کم اصول شریعت خود لی دا غیر اتباع بگار دا. اسماء حسنہ کم چویلی شی مشہور پائے کہ دا رب لفظ ترے جرد کہ رب دا یو بحث دے چی دا کم مشہور نرانوے دی پدے کہ خورب لفظ نشتا دے. کرب اسماء حسنہ کی نہیں نو دا قرآن مجید اکثر دعاگان رب نولی شروع دی دا رب بنا نولی شروع دی. دا دلیل دے رے چی دے باب کے کم حدیث دے امام ترمذی اغا دا روات و تشریح دا اغا ضعیف دے روایت. سوچ نہ کہ خلق سسیز دا
दे के चो गोरे या हय्यो या क़य्यूमो बिरहमतिक अस्तगीथो अल्फाज सदी चे कान इज़ा करबहु अमरुन कला चे बयो कार खफको मुश्किलात बोर तराल मुसीबत पर आ गए ना व सलातन तो न जीना हो न अब सवेल या हय्यो या क़य्यूमो बिरहमतिक अस्तगीथो या हय्यो या क़य्यूम अल्लाह तहमेश ज्वंदे तहमेशा मुंतज़िम बिरहमतिक अस्तगीथो उस्ताद रहमत पो वसीलवाने फरियाद कोंता था देखे द्रे वसीले राले दासमाओ हय क़य्यूम अयो सिफत बिरहमतिका दाद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दुआ दख कमा क़ैदा ची मुंगे वेले वागदावा चे खूब की चास शे उलिद नागबा पेशको लिशी कुरान सुन्नत बांधे कदागे मुताबिक नो काबिल कबूल लाओ कदागे मुताबिक नो काबिल कबूल न देखे तो मज़ीद बहस ज़रूरत नहीं तरह जे शाह ते खूब की खूली और फलान की तेवेलू फलानी तेवेलू अहादीस दा पखूबुन न साबिती दाद सूफियाओ यो दलाल ले यो गुमराही दागी शुरू करे डेर दा से खलक तेर शवे दे चद इमाम मालिक या दबल मजलिस के वा खल को हदीसुना बयानोल नुदी बना वर्तल खारख चावा तपोसो गतो बोले नज़े दलतगी बोले हदीस न वे अगर बवेल दिए पवासे तो वही मुंगे नेख पनेगा द साहिब कबर नाखलू दादी दलालात ती ज़ालिमानो अदाशे डेर ज़्याद खोर शेर बस खलकम पदेवाने तरंग के राजी बेच हर किस्म लुटे पदवाड़ा से लूटे खुजरा शे और तसाबित के बस ब्या ठीक ठाक खबर द मुहद्दिसीन और पनीज़ द हिस आलिम द हिस फ़की पनीज़ बांधे हिस और हदीस पखूब निशी साबित दे रहे कम मुहद्दिसीन चाहा मुताखिरीन दे और कम मुतक़द्दिमीन उस्ताज़ अब्दुल फ़त्ताह अबू गुद्दा रहमतुल्लाह ताला अलैहि गाल मसनूअ वा निकार कर दे द मुल्ला अली कारी और दागे पाखिर की लिखली दी च शरई उमूर प कशफ और पदे इल्हामात वगैरह न साबिती हाफिज सखावी रहमहुल्लाह और दागन मुल्ला अली कारी नकल कर दे खपल असरार मरफू के यो हदीस पेश कर दे हदीस मतन सही दे मतन सही पदे मतलब चे द जमजम दो वो फजीलत ते पगे तदा हद सही दे खो पे के दा लिखली दी चा तरेवे हफ्ते पूरे चा तरसलवे तो रोज़ो पूरे त खाने काबे न तवाफ़ उको बेद जमजम उबोस कले रकातैन उकल तवाफ़ दतवा अल्लाह दुमरा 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 अजर और गई द हदीस से हद पदे लिहाज दे च दरकतैन और तवाफ़ सुख मुनकर नदी दरकतैनो इनकार निश्तरे द जमजम द फजीलत न सुख मुनकर नदी खो पदे च दा कम फजीलत बया नहीं तो दा फजीलत दे साबित न दे हाफिज सखावी लिखली च बाद खल को द जमजम पखा के दा लिखली दी दागा ज़माने के मुमकिन चली गए भाई और दागा अल्फाजदारी चिकम खलक नादान दी पुई ना जाहिलान दी नागी पदे हदीस माने डेर लालचान दी पदे अमल गई और ब्यावी चदा पखूब के फ़लान की और फ़लान की ता खुद लिशु और पसी हुई च मुहद्दिसीन पदी सुन एतमाद न गई अकीद खूब प बुनियाद से हदीस न साबित है हाफिज सखावी लिख ली दी मनताफ़ बिलबैत लान दे च मुहद्दिसीन हदीस प खूब बांधे न साबित है दाराए खल्क़ कार च दागी हदीस सर से ताल्लुक़ निश्ता तो बार के मुंग च दा हदीस उगुरु द खूब दा खबरा और दे सही हदीस मुकाबले की उगुरु दा रिवायत काबिल कबूल न रहे वल साबिती की न हदीस
او که ثابت شي بالفرض نو موږ به ګورو دې سره د شرط مطابق. نو شرط دا دی چې دا حدیث د صریح حدیث خلاف دی. رسول الله صلی الله علیه وسلم صلاتن تنجینا نه دی ویلی، چې نه دی ویلی د هغې مضمون به صحیح وي، لیکن اصولی طور د هغې لوستل به ناجایز وي، ګناه به بدعت به. پاتې شو هغه سوال کم چې کوي خلک چې بیا د رسول الله صلی الله علیه وسلم په جون کې بانګ ولې په خوب باندې ثابت شي؟ بانګ په خوب نه دی ثابت شوی. په دې وجه ما د حدیث اخري ټوکړه ویله، ابتدا مې نه ده ویلې. عبدالله بن زید رضی اللہ تعالیٰ عنہ نا مفصل حدیث دے. اصل لاوا چې کله مدینه منوره کې صحابه کرام ډیر شو، آبادی ډیر شو، تو دا سوال پیدا شو چې مرګري خوص لري لري اوسیږي، مسجد نبوي ته په وخت نشي راتلی، مونږ به دې څنګه خبرو چې د مانځه ټایم ده. یو مشوره شروع شوه، یو داسې کار چې پای کې وحی نه و رسول الله صلی الله علیه وسلم ته، نو دوه خبرې وې، یا خو به هغې مشوره کوله او یا به د اهل کتاب سابقین اتباع کوله. دغه دوه طریقې وې. د دې کار دپاره میټینګ وشو. یو ملګري وویل چې اور به بلو په دنګ ځای باندې، اوچت ځای باندې به اور بلو. رسول الله صلی الله علیه وسلم وفرمایل دا خو د آتش پرستو دینی علامت دی، په دې کې اتباع نه کوو، ګناه دی. بل پکې دا رائے پیش کړه چې موږ به یو ټلی یو ځای باندې ولګو او وډنګو. رسول الله صلی الله علیه وسلم مرګرو د هغې مخالفت وکړو چې دا مناسب نه دی، دا د نصاراو کار دی، جرس مرس هغې ټنګوي را ټنګوي اتوار برس. یو رائے پیش کړه چې موږ به بوق غږو، یو غټ هارني اکثر خکر نه جوړېږي. رسول الله صلی الله علیه وسلم د هغې مخالفت وکړو، دا خو د یهودیانو طریقه ده. څه فیصله ونه شوه، ټول ویده شو. په خوب کې عبدالله ابن زید رضی الله عنه خوب ولید، او په یې کې هغه وایي ما یو سړی ولید چې د هغه سره ټلی ده، ما ورته یې دا راکړه موږ له، موږ به پیدا کوو. هغه ویل د دې نه تا ته بهتر کلمات خیم، نو بانګ یې ورته وښو. دا هغه خوب دی، خو دا خوب دی، دې ته دلیل نه وایي. هغه وایي فلما اصبحت اتیت رسول الله صلی الله علیه وسلم، کله چې سار شه نو زه رسول الله صلی الله علیه وسلم لرالم، او د شپې چې ما څه خوب لیدلی و مې ورته ټول وویښ. کم خلک چې هغه د دین سره د هغې څه شغف وي، نو هغې پوهېږي چې د حدیث درې قسمونه وي، یو ته حدیث قولی وي، یو ته حدیث فعلی وي، یو ته حدیث تقریری وي. حدیث تقریری هغې ته وایي چې د رسول الله صلی الله علیه وسلم په مخ کې څه کار وشي، څه خبره ښکاره شي، او رسول الله صلی الله علیه وسلم په هغې خفګان ښکاره نه کړي، هغه سړی د هغې نه منع نه کړي، هغه ونه زوري، څه هم نه وایي په خولې باندې، لیکن زورنه ونه کړي، خفګان ښکاره نه کړي. نو دا دلیل دی چې رسول الله صلی الله علیه وسلم د دې په برقرار ساتلو باندې رضا دی. دې ته موږ تصویب وایو، دا د رسول الله صلی الله علیه وسلم تصویب دی، ټک مار کې وګه هغه ته چې دا درست را خبر. دا د حدیث یو قسم دی. دا دلته کې چې کوم خوب دی، دا خوب نه دی، د دې خو تصویب وکړه رسول الله صلی الله علیه وسلم، دې نه حدیث جوړ شو. بانګ په خوبونو نه ثابتېږي. دې سره رسول الله صلی الله علیه وسلم اتفاق وکړو، او بل ښکاره الفاظ یې وفرمایل چې انها لرویا حق ان شاء الله تعالی، ان شاء الله دا صحیح خوب دی. ملګرتیا وکړه.
او تایید یې وکړو. دا ولې د رسول الله صلی الله علیه وسلم تصویب خاموش پاتې کېدل دلیل دی؟ ولې د بل عالم خاموش پاتې کېدل دلیل نه دی؟ نن خلقو دا ځان له یو مسله جوړه کړې ده چې د فلانکي به مخکې دا کار شو، خو ډېر لوی عالم دی خو هغه څه ونه ویل. دی خو پیغمبر نه دی ویل. ممکن د هغه یېرېده اظهار یې نه شو کولی، ممکن ده د هغې کې د هغه څه مصلحت و، نورې وجې هم کېدی شي. دې خلقو عملا هر عالم پیغمبر کړی دی، نعوذ بالله من ذلک. د یو عالم مخکې غلط کار کېږي هغه ورته څه ونه وایي چې بل څوک یې منع کړي نو یا پلانکي نه منع کولم ته یې منع کوې. ویاو دا د پیغمبر شان دی، د رسول شان دی چې د هغه مخکې یو کار شو هغه پې ناراستیا ښکاره نه کړه، ته دا دلیل در دی چې دا کار جایز دی. که دا جایز نه وی نو رسول الله صلی الله علیه وسلم به دې نه منع کړی. خو دا خاموش پاتې کېدل دلیل دی د دین په معامله کې. نور د بل چا عالم خاموش پاتې کېدل دلیل نه دی. رسول الله صلی الله علیه وسلم د هغې تصویب وکړو، هغې ته ټیک ووې، بیا یې ورته ویل ستا اواز چې کوم دی هغه ړوکی دی، ډېر تیز نه دی. بلال ته یې ودرېږه رضی الله تعالی عنه، هغه ته یې فرمایل انه اندا صوتا منک، د دا اواز تا نه ډېر تیز دی. نو دې صحابي سیدنا عبدالله ابن زید با الله اکبر الله اکبر وی په دمه، نو بلال به هغه په تیز ویښ تر دې چې د ټول بانګ پوره کړو. چې بانګ پوره شه نو دی کې سیدنا عمر راغی ځان پسې صادر راخ کړ، هغه وی والذي بعثک بالحق، پاغ ذات میرے قسمی چې دی حق سره را لېږلی، لقد رأیت مثل الذي اریا، څنګه چې دو تا ته وویل او تاسو بانګ ووی اذان شو دغه شان ما هم لیدلی. فقال رسول الله صلی الله علیه وسلم فلله الحمد، رسول الله صلی الله علیه وسلم فرمایل دا الله د پاره حمد دی. د دې سره څه تعلق دی لله الحمد؟ اصل کې د سیدنا عمر شان هغه د نورو صحابه کرام مقابله کې د الهام لحاظ سره ډېر پورته دی. رسول الله صلی الله علیه وسلم به فرمایل که زما په دې امت کې څوک داسې وی چې هغه ته مونږه محدث ویلی شو چې هغه ملهم وي من الله، نو لکان عمر ابا عمر. نو د عمر خوب سره د دې سیز د سیدنا عبدالله ابن زید تایید شو، په دې وجه رسول الله صلی الله علیه وسلم حمد وکړو، دا الله حمد بیان کو، شکریہ او احسان اومن الله. خو اوس کوم درود چې وایو مونږ صلاتن تنجینا، دا هغې باره کې سوال دا چې آیا رسول الله صلی الله علیه وسلم د دې تصویب کړی دی؟ تصویب یې خو نه دی کړی، چې نه یې دی کړی نه الفاظ به صحیح وي بے شک، لیکن د دې څه بنیاد نشته دی. دې کتاب کې دا کم چې مونږه د تذکره کوو صفحه 225 باندې لیکل دی، اور دې کې لکھی درود تنجینا سے مراد وہ درود شریف ہے جسے پڑھنے سے ہر مشکل اور مہم سے نجات ملتی ہے. علامہ فاکہانی نے قمر منیر میں ایک بزرگ شیخ موسیٰ کا واقعہ بیان کیا ہے کہ انہوں نے بتایا کہ ہم ایک قافلے کے ساتھ ایک بحری جہاز میں سفر کر رہے تھے کہ جہاز طوفان کی زد میں آ گیا. یہ طوفان قہر خداوندی بن کر جہاز کو ہلانے لگا. ہم لوگ یقین کر بیٹھے. اخر بورے بیا غټول قصه کړه دا کوم چې ماول کې ویل ده. دې کې څه خبرې دي؟ اوس دې کې دا چې علامہ فاکهانی دا نیم رافضی عالم ده، د کتاب حیثیت خدا ده. اغوی ایک بزرگ شیخ موسیٰ کا ایک واقعہ بیان کیا ہے. د دین په کتابونو کې شیخ موسیٰ هیڅ څوک نه پیژني من هوا. اصول لائے چې کله یو سړی دین ثابتوي نو د هغې هر راوي به معلومي. دا راوي د خو نه ذات معلوم دی او نه د شاګردان معلوم دی، نه د عدالت معلوم دی،
पदी वजह उसूल हदीस लिहाज सरा दे तो मजहूल आयन वही मजहूल अदालत वर्त वही ने अदालत साबित और न सोक सड़े पेजनी पदी वजह दाकमा किसे गई शरी लिहाज सरा से किस हैसियत निश्ता रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पर खूब की लीदलिशी अगर इनकार न कई सोक लेकिन दागे दपारा कम मुहद्दिसीन चे बहस की मसलन फतुल बारी रवाज तेशी वो देश चियो सड़े हुई चे मां रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खूब की लीदल रहे हम बदना तपूस को जता संग लीदल तो जमुन खलक सही मारना लीदल राव पैगंबर न रहे मुंगा चौंके दखपल रसूल सराब अकीदत ते बेइंतहा अकीदत ते पदे वजह खलक रिश्तिया गणी दख ताटोल दरोग हुए लगी अगर न तपोस ओकलेशी चदा कम लीदले हो शख्सियत संग लीदले हो आया आगा शांति हो कम चेद शमाइल पे किताबुन की लिखी ली चे मुख मुबारक दास हो गिरा मुबारक दास हो वो गुना मुबारक दास हो इलास मुबारक दास हो नहीं हो सड़ी थे हदीस के दखपल रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सिफात नहीं मालूम करे दाग सरापा वर्त नहीं मालूम दे बस हुई चदा शैतान जानता पैगंबर वेलू और कना वाकई माखपल रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम लीदल तो दे सोक मुनकिर नहीं था खबर दगा कोल वाड़ी तक हदीस करा दी यो सड़े चागा मा पखूब क्यों विनी फ़कद रानी बेशक अगज़ उलिदम जक शैतान ला तमसल बिसूरती जमा शक्ल निशी जोड़ो ले सही हदीस दे शक्ल निशी जोड़ो ले लेकिन जान तो पैगंबर वे लिशी कर पदे पहलू खलक सोच न गई तदे वजह ना ज़रूरी दारा चमंग ब तपोस को दागना चता संग लीदले मुगला हो सोक रागली तपोस मत गड़ रहे तो सोकी मात ऐशावा तात ऐशावा ता संगो पेजन शैतान द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम शक्ल निशी जोड़ो ले और देव जना मुतक़द्दिमीन मुहद्दिसीन दावई चदा हदीस ख़ास ते सहाबे किराम बोरे ज़का च सहाबे किराम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लीदले हो ज़का वो सहाबा नो कागिए पखूब क्यों विनी नागता अगीता स मसला न जोड़ेंगे नूर खल्क तो मसले जोड़ेंगे और दे के जमूंगे इनकार निश्तरे पदे बाप के रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पखूब की लीदेश और चाचे वाकई गली दल रहे न बेशक गए लीदल रहे लेकिन दे सहाबी की बागे ना च सहाबी की ना पागे बांधे नो हदीस संगा गस्तिश च हदीस तो सड़े आखली लगा संग जदी किताब वाला अगस्त रे च दा दुआए खोदला ब्या वदा सड़े सहाबी उमी गना नवीना जी सहाबी ने देखो हदीस सही दे संग हदीस सही संग चे सहाबियत शरफ दा अलग हासिलीन चे इंसान पखपल जुन के रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लिदली तो दारेंगे हदीस वाला गई सही साबिती की चे या खुदा बिल मुशाफात रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पर जुन के और दिली ये द सनत पर जरिए बाएँ दागरा नकल गड़ी दादवा दलते नहीं मौजूद पदी वजह खल्क दा दो के और कवल चदा शाह रहमहुल्लाह खूब की लीदले और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खोलू तो दे दीनी एतबार सरा इस बुनियाद निश्तर जद के रातल नहीं पगार यो सड़े दे खपल जान खपल रब तो जवाब दे हो गणी और खबर दे की तो दे खबर इस शरी हैसियत निश्ता अगर दे दरूद अल्फाज सही दी दुआ दा जोड़ा कड़े चार रजान ना मतन सही दे से शिरक से कुफर से बिदात बकी निश्ता लेकिन दोमरा खबर काफ़ी दा चले दे निस्बत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तो सही न दे और चिकल सही नहीं ना गए तो दीन नशीवेले और न पाए कि दागे फ़ज़ाइल और दबरक़ात उम्मीद सातली शिकम चिखलक बयान नहीं दे वजना दे दरूद वैल तो न जीना दा बिदात दे गुनाह दे ज़िक्र जे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने साबित न लिख अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह लिकुम व लिसाइरिल मुस्लिमीन।